أخيك الحسين، اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. دعائے ظهور امام زمانہ علیہ السلام. بسم الله الرحمن الرحیم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا عينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد أجل فرج آل محمد. اللهم مسخر سخر. نعرہ تکبیر، اللہ اکبر. عظیم الشان جشن آخری مراحل داخل ہو گئے. تھوڑی جی ہمت کرو تاکہ دوویں گھر اسی منزل مقصود تے پہنچ جائی. لتاں لتاں سیدھیاں کر لو، کوئی ایسی گل نہ، بیٹھے رہو. اللہ تہاڈیاں زندگیاں کرے. قرآن دی قسم، اور نیندر دے ٹائم تے لنگ گیا. قرآن دی قسم، اے تے او پیارا ٹائم ہے، اسمان تے تارے جاگ دین، زمین تے علی دے پیارے جاگ دین. اللہ تواڈی زندگی کرے. نہیں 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 نہیں، کوئی سوال نہیں آیا. یا قابو ہو کے با قابو ہو کے نہیں جگ جی، سارے یا الہی آکھے. مگر شاہ جی، اس بچے جتنا سونا آکھے نا، قرآن دی قسمیں، اس وقت دی قسم، کیا بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا. کیا بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا. میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا. اللہ زندگی کرے تو تسی جیو بیٹا. بڑی مہربانی، بڑی مہربانی. آمین سارے آخر. یا اللہ پاک واسطے اس وقت دا، اپنے حسین دے ماتمی نو کسے دا محتاج نہ کرے. ہن اگلے دو مصرے ناہید جی، اللہ اس طرح صاحب بیٹا قرآن دی قسمیں بھی تسی چلے جاؤ گے، مینوں کی فرق پے گا. تسی سوچو گے میں دو مصرے سنے کیوں نہیں. خدا پاک دی قسم ہے، مینو ذکر دی قسم ہے، آج دے دن رات دی قسم ہے، کیا بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا. میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا، میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا. اور ماتمی تھے محب ماتم میرا بیٹا، اس گھڑی میری انگلی چھوڑ کے حلقے میں شامل ہو. جناب سیدہ، تانو سلامت رکھن. قرآن دی قسم صرف دعا ہے اور اے دی محنت.
ਬਾਬਾ ਜੀ 5 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਇਹਨੂੰ ਮਿਰਚਾਂ ਲਾਉਂਦੇ। ਕੁਰਾਨ ਦੀ ਸੱਚੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰ ਰਿਹਾ, 5 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਇਹਨੂੰ ਇਹ ਮਿਰਚਾਂ ਲਾਉਂਦੇ। ਇਹ ਤੇ ਜਿਹਨੂੰ ਲੱਗੀ ਆ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ। ਅੱਜ ਹੱਸਣ ਦਾ ਦਿਨ ਹੈ, ਹੱਸਣ ਦੀ ਰਾਤ ਹੈ। ਇਤਨਾ ਹੱਸੋ ਕਿ ਆਂਖ ਸੇ ਆਂਸੂ ਨਿਕਲ ਪੜੇ। ਜੀ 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 ਜੀ, ਮੈਨੂੰ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਜਗ ਜੀ, ਮੇਰੇ ਆਪਣੇ ਬੈਠੇ ਨੇ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਭਾਈ, ਮਾਵਾਂ, ਭੈਣਾਂ, ਬੇਟੀਆਂ, ਮੈਂ ਕੀ ਜ਼ਾਕਰੀ ਕਰਨੀ ਹੈ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ 10 ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਦਿਨ ਬੰਦਾ ਹੱਸਦਾ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਅੱਜ ਵੀ ਚੁੱਪ ਸ਼ਿਮਰ ਹੀ ਲੱਗਦਾ। ਖੁਦਾ ਦਾ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਨਹੀਂ ਭਾਈ, ਪੜਨ ਤੇ ਜ਼ੋਰ ਜ਼ੋਰ ਦੀ ਨਾਰੇ ਮਾਰ ਯਾਲੀ ਯਾਲੀ ਯਾਲੀ। ਹਾਂ ਹਾਂ, ਮੇਰੇ ਬਾਰੇ ਚੁੱਪ ਕਰ ਜਾ, ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਤੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਲੈ ਕੇ ਬਹਿ ਗਏ। ਖੁਦਾ ਪਾਕ ਦੀ ਗੱਲ, ਸ਼ਾਇਰੀ ਜ਼ਰੂਰ ਆਖੀ। ਹਾਂ ਹਾਂ, ਅਲੀ ਫਰਮਿੰਦਨ, ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਮਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਅਲੀ ਉਸਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਆਵਾਂ। ਅਲੀ ਫਰਮਿੰਦਨ, ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਮਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਅਲੀ ਉਸਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਆਵਾਂ। ਫਿਰ ਅਲੀ ਫਰਮਿੰਦਨ, ਵੱਖਰੀ ਗੱਲ ਹੈ, ਕੋਈ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਮਰਦਾ, ਕੋਈ ਮੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮਰ ਜਾਂਦਾ। ਤੁਸੀਂ ਜੀਓ, ਤੁਸੀਂ ਜੀਓ। ਦੋ ਚਾਰ ਦਾਣੇ ਰਹਿ ਗਏ ਨੇ। ਉਹ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਜੀ, ਮੇਰਾ ਮੇਰਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਇਆ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਦੀ, ਇਸ ਸਟਾਪ ਤੇ ਮੈਂ ਲੈਣ ਖਲੋਤਾ, ਮੇਰਾ ਲਫਾਫਾ ਤਿਆਰ ਹੈ। ਵੱਲ ਹੈ ਰਿਆਜ਼, ਵੱਲਾ ਮੈਂ ਮੁਤਮੈਨ ਨਾ। ਬਿਸਮਿਲਾ ਜੀ, ਬਿਸਮਿਲਾ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ। ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਜਨਾਬੇ ਸੈਯਦਾ, ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਉਹ ਯਾਲੀ ਜ਼ਰੂਰ ਆਖੀ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮੇ, ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ। ਨਹੀਂ ਜੀ, ਖਾਦ ਨਾ ਪਾਈਏ ਨਾ ਫਸਲ ਚੰਗੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਅਲੀ ਅਲੀ ਨਾ ਕਰੀਏ ਨਸਲ ਚੰਗੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਸੀਧਾ ਬਾਦਸ਼ਾਹ, ਬਿਲਕੁਲ ਤੁਸੀਂ ਫਿੱਟ ਹੋ ਗਏ, ਜਸ਼ਨ ਮੇਰਾ ਹੋ ਗਿਆ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ, ਕਸੀਦਾ ਮੈਂ ਜਿਹੜਾ ਇਸ ਸਾਲ ਬਾਬੁਲ ਹਵਾਇਜ ਮੈਨੂੰ ਅਤਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਉਹ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਨਹੀਂ ਜੀ, ਅੱਲਾ ਤੋੜ ਦਾ ਬਖਤ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਜੋੜ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ। ਮੈਂ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਇਹ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ, ਡੇਰਾ ਇਸਮਾਇਲ ਖਾਨ, ਡੀਆਈ ਖਾਨ, ਬੰਦੇ ਦੂਰੋਂ ਦੂਰੋਂ ਆਏ ਨੇ। ਇਸਦਾ ਸਿਲਾ ਤੇ ਮਾਦਰ ਹੁਸੈਨ ਦੇਣਗੇ, ਮੈਂ ਤੇ ਦੁਆ ਕਰ ਸਕਦਾ। ਅਸੀਂ ਪਾਗਲ ਹਾਂ, ਕੰਬਲੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਖੁਸ਼ਕੀ ਹੈ, ਨੀਂਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਸਾਨੂੰ। ਖੈਰ ਖੈਰ, ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਹੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਗੁਰਮਤਿ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੀ ਸੱਲਾ ਹੌਲੀ ਵਾਹ ਵਾਹ
اللہم صلی اللہ علیہ وسلم سلوات سارے پڑھو بابا سے بلا صلی اللہ محمد وآل محمد. اللہ تواڑیا زندگیاں کرے. پچھلے سال میں نو قصیدہ امام حسین بادشاہ دا مالکہ عطا کیتا, میں چک شیاں پڑھیا او میں نو سونے دا تاج ملیا اتھو. میں نہیں جگ جی میرا اندر ہی مطمئن نہیں سی ہوندا او میں 5 جولائی گیا کربلا مولا تاج میں تاجاں والے آندے آئے امام حسین زری تے جا کے میں تاج نیٹ تے تصویراں نے میں تاج رکھ کے میں کہیا بادشاہ تاج تہانوں سجدے نے میرے گلے چھوٹا جا پٹا پا دیو. اللہ تواڈی لو جی تائید ہو گئی بھائی فرمان میں یوٹیوب تے ویکھیا ہے. مینوں بندے آکھیا 60,000 روپیہ تولے اوئے 9 تولے دا تاج ہی. اب میں کہ جاہلا اے پاوے 100 تولا ہوئے اگے ویخ حسین اے اللہ جی کرے. یار نہیں نہیں یار ایسا دیکھو دل نہ توڑ تھوڑا جو ٹائم ہے پوری طاقت نال حیدری شاباش. اس سال قصیدہ باب الحوائج قرآن دی قسم بادشاہ قلم نور نال دامن حور تے لکھن لگ سی خدا پاک. دیکھو کمال ساڈا نہیں اے یہ کریم خاندان ہے تے میری تے سفارش ہی بڑی تگڑی سی. بی بی پا اللہ زندگی کرے تو میری پاک ملکہ ہے اللہ تواڈی زندگی کرے. میں ایک شعر پڑھن لگا اس وقت سیدھا پڑھن لگا نبی گل نہیں کرنی. بیٹا ہے اگر باپ کی جاگیر کا وارث جنوں سمجھ آوے او بولے. بیٹا ہے اگر باپ کی جاگیر کا وارث بیٹا ہے اگر باپ کی جاگیر کا وارث لگاؤ نہ کعبے کی چھت پر علم عباس کا. اوئے ہوئے ہوئے اوئے ہوئے ہوئے اے اللہ حد کسے کمینے دے محتاج نہ ہون. امام حسین زین المنصور حیدری جنہیں اٹھنا ہونے اٹھ جاؤ چلو اٹھو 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 جاوش اٹھ جاؤ نا گھر گالے کرنے لگے ساڑھے جگر دا خون لگتا ہے تو ہی بہت کی سمجھ دے اپنے آپ. اور میں نو قرآن پاک دی قسمے آج دی رات دی قسمے سید زادہ تو آڈی جاتی دے تو آڈی عزت دی قسمے اے ذکر عرش دے ہونا سی. ہاں ہاں تو نہ بول اے ذکر عرش تے ہونا سی. شکر کرے اگر تیری بخشش واسطے فرش تے ہو رہے. پتہ نہیں کی سمجھ نے اپنے آپ قرآن دی قسم اے تر سے بہن بھرا دا تیری بخشش واسطے فرش تے ہو رہے. چھوڑ کے ٹور پہ پڑ کے تو ہوتی چوک ہے یہ ویڈیو جی میں کیمرہ لگا یہ کیمرہ ہور لگا ہے ساری رپورٹ جائے گی ساڑھے وقت دے امام کو سرکار پھر مور صادر فرما کے ایک کاپی رکھن گے آفس یہ کتے بھیجن گے ہیڈ آفس. بادا واسطہ جی حسینیت زندہ باد حسینیت اللہ تواڈی زندگی کر مالک اس تائیں اضافہ فرما. میں بابا جی ممبر تے کھلوتا میں صرف افطاری کیتی ہے گھر پکوڑے کھا دے بابا ساری چٹنی لا کے اور منہ بڑا پسپسا ہو جاتا ہے اس ٹائم تے اتوں پیتی ہے جناب شکنجوی
ਆਲਾ ਕਿਸਮ ਦੀ ਠੰਡੀ ਤੇ ਮੈਂ ਆਹੋ ਕੀ ਕਰਾਂ ਪਿਆ ਫਿਰ ਅੰਦਰ ਅੱਗ ਲੱਗੀ ਪਈ ਸੀ ਮੈਂ ਆ ਗਿਆ ਬਹਾਣੇ ਪੜਿਆ ਹੁਣ ਇੱਥੇ ਆ ਗਿਆ ਚਨਿਓਟ ਪੜੇ ਆ ਤੇ ਬਹਾਣੇ ਆ ਗਏ چار شابان بالکل اس تو ادھا گھنٹہ بعد دا ٹائم مدینے دا شہر علی بادشاہ دی حویلی ام البنین بی بی دی عصمت ماب جھولی چ وفا دا قرآن نازل ہویا میں سیدزادہ بھائی جی بیٹا جی قبلہ میں اس بی بی دا متعلق کیا عرض کراں جیڑی منتخب زہرا ہووے انتخاب بتول ہووے اللہ تواڑی زندگی کرے ام البنین گود میں ہے خوبیوں کی حد ام البنین گود میں ہے خوبیوں کی حد یارب کوئی لگائے نہ بچے کو نظر بد ام البنین گود میں ہے خوبیوں کی حد یارب کوئی لگائے نہ بچے کو نظر بد آتے ہی کائنات میں ایک معجزہ ہوا عباس نے علی سے کہا یا علی مدد لو جی چار شابان آندے سال اللہ تواڑیاں زندگیاں کرے بزرگ بھائی جوان جدو ایک گھروں نماز پڑھ کے نکلو نا تے جتھے تھے علم ہووے نا یا مسجد پڑھو علما نو ویکھنا ضرور ایک بار پھر تسی آکھو گے کہ نبی ٹھیک کہہ رہے سی کیڑی گل علم کے سائے جہان بھر کو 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 علم کے سائے جیوے بیا جہان بھر کو علم کے سائے تھوڑی اللہ زندگی کرے لمبی جوڑی تقریر نہیں کرنی پہلے دن میری مخدومہ سانیہ زہرا لے کے آ گئے نہیں جی اللہ بختہ اضافہ کرے جے جناب سرور کائنات دے پتر حسین واسطے عرش تو جھولا آ سکتا ہے تو جناب بتول دے پتر عباس واسطے بھی آ سکتا ہے اللہ تھوڑی زندگی کرے جھولے لٹایا علی حسین ڈوری پکڑی سجے پاسوں مولا حسن آ گئے کھے پاسوں حسین آ گئے ڈوری پکڑ لی علی حسین پینگے دے دوسرے پاس سے آ کے بلا تشبیح میری مخدومہ بیٹھن
ਕਾਜੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਵੇਖ ਕੇ ਵੇਖ ਵੇਖ ਕੇ ਵੇਖ ਵੇਖ ਕੇ ਮੇਰੀ ਮੁਕਤ ਮੋਹਰ ਦਾ ਬਾਸ ਯਾਦ ਰੱਖੀ ਯੇ ਮੇਰੀ ਆਗੋਸ਼ ਕਾ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਬਸ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਹ ਸਰ ਸਿਰਫ ਨਬੀ ਦਾ ਸ਼ਕੀਰ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਆਖਿਆ ਹਿੰਦੂ ਵੀ ਆਖਦੇ ਕਿ ਨਾਮ ਦਰਪਣ ਹੈ ਮੇਰਾ ਲੇਕਿਨ ਧਰਮ ਅਬਾਸ ਕਾ ਨਾਮ ਦਰਪਣ ਹੈ ਮੇਰਾ ਲੇਕਿਨ ਧਰਮ ਅਬਾਸ ਕਾ ਹਰ ਘੜੀ ਰਹਿਤਾ ਹੈ ਮੁਝ ਪਰ ਯੂੰ ਕਰਮ ਅਬਾਸ ਕਾ ਔਰ ਮੂਰਤੀ ਕੀ ਅਬ ਜਗ੍ਹਾ ਮੈਨੇ ਸਜਾ ਕਰ ਰੱਖ ਦਿਆ ਚੂਮਤਾ ਹੂੰ ਸੁਬਹ ਉੱਠਤੇ ਹੀ ਅਲਮ ਅਬਾਸ ਕਾ ਨਾਰਾ ਇਹ ਹੈ ਜੀ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਮਾਲਕ ਕਿਸ ਤਾਈਂ ਦਾਵਾ ਫਰਮਾਇਆ ਜੀ ਜੀ ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਕਰਨ ਲੱਗਾ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਬਾਸ ਯਾਦ ਰੱਖੀ ਯੇ ਮੇਰੀ ਆਗੋਸ਼ ਕਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਇਸ ਦਾ ਸਿਲਾ ਤੁਹਾਨੂੰ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਦੀ ਵਾਲਿਦਾ ਮਾਈ ਦਾ ਅਤਾ ਕਰੇ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਹ ਚੰਦ ਬਹਾਰਾਂ ਇਸ ਆਰਜ਼ੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਗਾਜ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਡਿੱਠੀਆਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਐਕਚੁਅਲੀ ਦੇ ਪ੍ਰੀਟੈਂਡ ਟੂ ਡੂ ਸਾਨੂੰ ਕਰਕੇ ਵਿਖਾਣਾ ਨੇ ਚੁੱਕੇ ਜਾਮੇ ਬਸ਼ਰੀਅਤ ਵਿੱਚ ਆਏ ਮੈਂ ਮਾਫੀ ਚਾਹੁੰਦਾ ਪੀਰ ਸਾਈ ਇਹ ਵਜ਼ੂ ਵੀ ਕਰਨ ਨਾ ਤੇ ਤੇਰੀ ਮੇਰੀ ਹਿਦਾਇਤ ਵਾਸਤੇ ਪਿਲਾ ਤਸ਼ਵੀ ਇੰਝ ਪਕੜੇ ਮਖਦੂਮਾ ਦੇ ਅਲੀਆ ਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਮੂੰਹ ਇਸ ਪਾਸੇ ਇਧਰੋਂ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਆਏ ਬਾਜ਼ੂ ਪਕੜਿਆ ਇਧਰੋਂ ਹੁਸੈਨ ਨੇ ਬਿਲਾ ਤਸ਼ਵੀ ਬਾਜ਼ੂ ਪਕੜਿਆ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਛੋੜ ਦਿਓ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬੈਠ ਗਏ ਇਧਰੋਂ ਹਸਨ ਆਖਿਆ ਅਬਾਸ ਅਬਾਸ ਬੇਟਾ ਪੈਰ ਚਾਹੋ ਨਾ ਇਧਰੋਂ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਅਬਾਸ ਮੇਰੀ ਜਾਨ ਪੈਰ ਚਾਹੋ ਨਾ ਮੈਨੂੰ ਨੀ ਪਤਾ ਨਾ ਹੀ ਜੀ ਦੋ ਚਾਰ ਪੰਜ ਕਦਮ ਤੁਰੇ ਗਾਜ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਪਕੜ ਲਿਆ ਸਾਹਮਣੇ ਜਸਨ ਇਹਨੇ ਸਾਹਮਣੇ ਬਿਠਾਏ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਫਰਦ ਅਬਾਸ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਯਾਦ ਰੱਖੀ ਤੂੰ ਇਸ ਲਈ ਖੁਦਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਮੈਂ ਵੀ ਇਸ ਵੇਲੇ ਆ ਕਰਾਂ ਮੈਂ ਫਿਰ ਪੜ੍ਹ ਲਾ ਇਹ ਰੂਹਾਨੀ ਇਹ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਇਹ ਕਬੂਲੀਅਤ ਹੈ ਕਿਲਾ ਨਾ ਹੀ ਜੀ ਇਹ ਕਬੂਲੀਅਤ ਹੈ ਆਪਣੇ ਦੁਆਵਾਂ ਮੇਰੇ ਭਾਈ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਮੇਰੀਆਂ ਬੇਟੀਆਂ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਦੁਆਵਾਂ ਦਿਲਾਂ ਹੀ ਰੱਖਣਾ ਕੋਈ ਨੇਕ ਸ਼ਰੀਅਤ ਸ਼ਰੀ ਹਾਜਤ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਹੀ ਰੱਖਣਾ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਫਰਾਬਾਦ ਯਾਦ ਰੱਖੀ ਤੂੰ ਇਸ ਲਈ ਤੁਝ ਕੋ ਚਲਨਾ ਸਿਖਾ ਰਹੇ
بادشاہ رہو، جشن دا رنگ ہی ہور ہو گیا۔ میں بسم اللہ کر مالک اس طرح نہیں، میرے بعد میں ہی پڑھنا ہے، نہ یہ تو محبت ہے اپنی۔ سلوات کھلے چیر نہ پڑھو، سارے بابا سے بلند انتہائی قبولیت۔ میں اس ویلے دعا نہ منگا، جناب سیدہ تو سلام، میرے واسطے گولڈ میڈل ہے۔ سیدہ فرمان نوید بھائی، جو تسی پڑھ رہے ہو نا یہ اطاعت ذاکری ہے۔ بہن برادر تر سے سید، میں کسی قابل ہی نہیں، میں تے میرے کو تو میں تھوڑی جتیاں بن دے لائق نہیں، بادشاہ دا کرم ہے، بادشاہ دا کرم ہے۔ کریم خاندان ہے، اس ویلے میں کچھ منگا نا، میرے ورگا بے وقوف آدمی کوئی نہیں۔ اس وقت دا واسطہ ہی، جڑے تیرے حسین نال پیار کرنے، کیا شیعہ کیا سنی، جنہوں کو اپنے گھر نہیں، مالک انہوں نے اپنے گھر دے۔ مومنوں گھر ملے نہیں جی، اللہ زندگی کرے تو جی بھائی جان، بھائی جان رنگ ہور ہو جائے گا، میں میرے بعد میں ہی پڑھنا ہے۔ اچھا اگر تواڑی زد ہے، میں عرض کر دینا، میری مخدومہ باب الحوائج غازی عباس نو جھولج بٹھا کے متھا چمکے بنو عباس، یاد رکھیں تو اس لیے خدا وفا کا ہے تجھ پہ سایا میری رضا کا۔ تھوڑی مہربانی بس نہیں جی، بابا جی ہو گیا، تھوڑی مہربانی جی، مالک تو سلامت رکھے میری مخدوم عباس، یاد رکھی تو اس لیے خدا وفا کا ہے تجھ پہ سایا میری رضا کا۔ مینو ذکر دی قسم ہے، بی بی زینب سے پردے دا نام عباس، اللہ تو میں چھوڑ دیاں گا، تے چھوڑ معاف کر دینا، پھر سے انشاءاللہ اگلے سال سے میں تے چھوڑ دیاں گا۔ مالک تانوں سلامت رکھے میری مخدومہ، ویر دا متھا چوک، ویر دا متھا چوک بس، یاد رکھی تو اس لیے خدا وفا کا ہے تجھ پہ سایا میری رضا کا۔ تو اس خوش قسمت ہو، اللہ تمہاری زندگی۔ بس میں ایک شعر آخری پڑھ لگا، میں بالکل شاعری فرمائے نوید بھائی، جس دا قصیدہ پڑھ نا اس دیا بہنا آئی، دعا منگو شالا پردیس کسی دا مار نہ مکے، کسی دی آس نہ ٹوٹے میری مخدومہ، متا چونگر آباد، یاد رکھی تو اس لیے خدا وفا کا ہے تجھ پہ سایا میری رضا کا۔ تو اس لیے خدا وفا کا ہے تجھ پہ سایا میری رضا کا، بنے جو توحید کا سہارا، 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 وہ تجھ کو چلنا سکھائے۔ بس راضی رہنا، بس اور نہیں